جناب، اے اسلام گڑھ دی طرف آئی رہی سی اے کار، تیز رفتاری نی وجہ تو اس سیف آباد پلی تو نیچے چلی گئی ہے۔ جیڑے صاف کنٹینٹ پیش کرنے نا، انہیں لوک تھوڑا فالو کرنے نا۔ جیڑے نال فیملیاں ہی نال رکھی تے نا شروع ہوئے نا، انہیں لوک اس طرح فالو کرنے نا، اس طرح انہاں نے ویو اگے جانے نا، اساں انہاں نا حسد نہ کرنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بال ہو؟ امید کرنا کہ تساں سارے بال ہوسو۔ تے ویورز، ویسے تھوڑی دیر پہلے خبر ملی ہے کہ جی سیف آباد جڑا نا پلی ہے، اتھوں جڑا نا گڈی تھلے لئی گئی ہے۔ تے میں جڑا نا اج لکیلی جڑا نا اسلام گڑھ ساں، تے ہن میں جائی رہیا واں سیف آباد۔ تے جلنے آں تے تساں کی دسنے آں کہ کیڑی گڈی نا ایکسیڈنٹ ہویا تے کیا صورتحال ہے۔ تے ہن میں اسلام گڑھ بازارا چوں نکلی رہیا۔ اے تساں پتہ ہی ہے نا رستہ، جڑا پل آلے پاسا جانا میں۔ تے اساں جائی رہے آں جناب اگے، ہن ڈگری کالج اگے آئی جاسی۔ تے جلنے آں سیف آباد، تے جائی کے تساں کی دسنے آں کہ کیا صورتحال ہے اتھے، کیڑی گڈی نا ایکسیڈنٹ ہویا تے کیا اگے ہویا، کتنا نقصان ہویا۔ تے بس، سیف آباد جڑا نا میں پہنچنے آلا واں۔ تے اگے آئی گئی ہے جناب رئیس مارکی۔ اے پہنچی آئے ہیں جناب رئیس مارکی کول۔ ہن اگے تکنے آں کہ اگلا جڑا موڑ ہے نا، اتھے تے بہت زیادہ حادثے ہونے ن۔ اکثر گڈی جڑی ہے نا، اتھوں سدھی بن لگی جانی ہے۔ تے اے جناب موڑا چ پہنچی آئے آں۔ اے سامنے تکیا نا دیسی مرغے بیچنے والا بندہ، بشارت صاحب جناب، بڑے فیمس ہن، بڑے عرصے نے انہاں نا اتھے ٹھیا انہاں نا۔ تے اے موڑ جناب اساں آئی گئے ہن سیف آباد پلی آلے پاسے۔ جی ویورز، اے تکی سکنے ہو تساں کہ بندے جڑے تھلے کھلتے نے، اے گڈی جڑی ہے نا اپروں گئی ہے تے اے الٹی ہوئی گئی ہے اتھے۔ اے تکی سکنے ہو تساں کہ جڑا چھت ہے اس نا اے تھلے آلے پاسے ہے تے جڑے ٹائر نے اپر ہوئی گئے نے۔ تے اے اتھوں ریسکیو جڑا نا اے بندیاں کی کجھاں کی کڈی کھڑیا ہویا ہے۔ تے ہن جڑا نا گڈی جڑا نا او کڈنے واسطے جناب تھلے بندے گئے ہوئے نے۔ تے ہن مشین اچھسی تے جناب اے گڈی وی اتھوں باہر کڈسن۔ جڑا نا اے دسنے نے کہ بہت تیز رفتار گڈی سی، آئی رہی سی اسلام گڑھ آلے پاسوں، تے اتھوں ڈائریکٹ جڑی ہے نا موڑے چوں موڑ کٹنے آ جڑا نا گڈی اتھوں تھلے لئی گئی، کیونکہ اتھے اگے رکاوٹ وی تساں کی پتہ ہی ہے کہ کونی، تے پلیاں وی بالکل اج کل جڑیاں سنیاں بنی ہن، او بالکل جناب نا اک نشان ہی ہے خالی، اس نے نال بندہ وی کھلے نا تے بن لگا جانا۔ اے تکی سکنے ہو۔ جی تے ویورز، تساں تکیا ہوئے کہ جڑا سیف آباد پلی پروں جڑا گڈی تھلے گئی ہے، تے بندے جڑے نے انہاں کی ہاسپٹل چکی کے کھڑیا ہوئے۔ تے جناب اتھا ماڑی ملاقات ہوئی ہے، ساڑے بڑے پیارے بھائی ہن، شکیل چوہدری صاحب ہن میرے نال، تے بھائی رانا وی جناب چینل وی ہے شکیل ولاگ، ٹھیک ہے۔ تے انہاں کول نال جناب گل کرنے آں کہ حادثہ جڑا کس طرح پیش آیا۔ جی شکیل بھائی۔ سرکار، ماڑا پہلے سارے ناظرین ہی السلام علیکم۔ تے جناب، اے اسلام گڑھ دی طرف آئی رہی سی اے کار، تیز رفتاری نی وجہ تو اس سیف آباد پلی تو نیچے چلی گئی ہے۔ تے اس پلی پر بہت زیادہ حادثے ہوئی رہے نا، تاکہ اتھے سیفٹی بنائی جائے زیادہ سے زیادہ۔ بالکل ہی گل ہے، کیونکہ اکثر جڑا نا، جڑی گڈی ادھروں اس پاسوں اچھنی ہے نا، تو او اکثر اساں تکیاں کہ اتھوں اڈی گڈی جڑی ہے نا، او بہت دور پچھا تک جانی ہے، پارلی سائیڈ جڑی ہے۔ اس پاسے بھی ہونی ہے، پچھے جے اسلام گڑھ نے ساڑی فیملی سی، جی، جی۔ اس سائیڈ گئی سی، او، جڑا اے، کیونکہ اے سامنے والی سائیڈ تساں تکنے پے نو، اس سائیڈ بھی یہ حساب ہے، کیونکہ ادھروں ویلا موڑ مڑنی ہے نا گڈی، تو کنٹرول نہیں رہنا، پیرے پر اتنا موڑ مڑنا پینا کہ یا گڈی لیفٹ ہو جانی ہے تے یا رائٹ ہو جانی ہے۔ جی۔ تے اے ہے کہ یا تے موڑ سپیڈ کھلیا کنٹرول ہوئے۔ جی، بالکل، یا تے کوئی جمپ پچھے بنایا جائے تاکہ سلو رفتار ہوئے، بالکل۔ تے پھر اتھے اس موڑے پروں مطلب ہے جان۔ ٹھیک ہے۔ تے تساں نا جڑا چینل نا ناں کیا ہے؟ شکیل ولاگ۔ شکیل ولاگ۔ ٹھیک ہے۔ جی، جی۔ تے ماڑے جڑے تکنے آلے نا، انہاں کی میں ریکویسٹ کرساں، تساں لازمی تکے، بڑا ماشاءاللہ پیارا کنٹینٹ بنانے ن۔ تے بڑے پیارے بھائی ہن، تے جڑا نا اتفاقیہ انہاں نال ملاقات ہوئی گئی، تے میں کہیا کیاں نا ماڑے جڑے تکنے آلے یوٹیوب فیملی ہے، انہاں نال وی جناب انہاں نی ملاقات کرائی جائے۔ گل آئی گیا سرکار، ہن اتھا چینل وچ ہی باساں، جڑے صاف کنٹینٹ پیش کرنے نا، انہیں لوک تھوڑا فالو کرنے نا۔ صحیح ہے۔ جڑے نال فیملیاں ہی نال رکھی تے نا شروع ہوئے نا، انہیں لوک اس طرح فالو کرنے نا، اس طرح انہاں نے ویو اگے جانے نا، اساں انہاں نا حسد نہ کرنے۔ بالکل۔ لیکن ایک تکو کشمیر نا ساڑا کلچر ہے، بے شک۔ تساں صاف ستھرا رکھو۔ بے شک۔ تساں اپنیاں فیملیاں ہیں، جیلے انہاں ہی باؤ نا، او ساڑیاں فیس بکاں تے انسٹا پھرولن پینے جی، تساں اے تکو، تساں اے فرینڈ بنائی نے۔ صحیح ہے۔ تے تساں اسیں بانے کی ہو، او الٹا جیڑا نا، الٹا ہو جانا، گیم بالکل۔ بانے نا۔ یہی گل ہے، یہی گل ہے۔ بالکل یہی گل ہے، بڑی جیڑی ہے نا شاندار گل ہے۔ اے جیڑا نا اج کل نا اے ایک بہت بڑا ایشو ہے کہ جیڑے بندے صاف ستھرا کنٹینٹ پیش کرنے ن، انہاں نے جیڑا نا نہ تے سبسکرائبر ودھنے ن، ٹھیک ہے، بغیر اگر کوئی تکسی ویڈیو تے بغیر سبسکرائب تو تکسی۔ ویسے شکیل صاحب تو سم ٹائم ہونا نا کہ اساں جیلے تکنے آں نا، یقین کرو کہ 90% جیڑے بندے نا، او ویڈیو تک رہے ہونے، لیکن او بغیر انسبسکرائب ہونے، ٹھیک ہے۔ پر ویسے سوچنے نی گل ہے، تے جیڑے لوک انہاں کی زیادہ پروموٹ کرنے تکنے، تے انہاں کی وی اے چیز سوچنی چاہیے ہے۔ تے بہت شکریہ شکیل صاحب، بہت شکریہ، تساں نا جناب۔ جناب اپنے جذبات نا اظہار کیتا۔ بہت شکریہ، تھینک یو، جزاک اللہ جی۔ اے پاپے قاسم ہونا جیڑا چینل ہے، ٹھیک ہے، اسی ضرور فالو کرو، لائک کرو، تے جتنا ہویا شیئر کرو۔ تھینک یو۔ مہربانی، جزاک اللہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ تے جی ویورز، تساں جناب سنیاں ساریاں گلاں۔ امید ہے کہ تساں کی پسند آئیاں ہوسن۔ تساں اپنی رائے نا اظہار جیڑا ہے نا، کمنٹ وچ لازمی کرنا ہے۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت دیو، اپنا خیال رکھیے، دعاواں یاد رکھیے، اللہ سوہنے نے حوالے۔